السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. عيد مبارك باجی. فرحان، عيد کے مبارک بادی دعا سے دینا چاہیے. دعا سے؟ کیا مطلب باجی؟ ہاں فرحان، دعا یہ ہے تقبل اللہ منا ومنکم. اس کا کیا مطلب ہے؟ ہاں ترجمہ یہ ہے، اس کا مطلب یہ ہے اللہ قبول فرمائے ہمارے اور آپ کے اچھے عمل. سبحان اللہ، کتنی پیاری دعا ہے باجی. اب میں جس سے بھی ملوں گا انشاءاللہ یہ دعا دوں گا، تقبل اللہ منا ومنکم. بچوں، ہماری طرف سے آپ سب کو عید کی مبارک بادی، تقبل اللہ منا ومنکم. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد الله أكبر كبيرا والحمد لله كثيرا وسبحان الله بكرة وأصيلا.